row, in and out on mission. It should be pretty straightforward. The enemy. They are determined. They are fanatical. And they are driven. They stop at nothing till they destroy our country. Any spare change? Sorry. Oh, that's all right. Any spare change for family's fleet yeah. war? Yeah, that's good. Amazing. Thank you so much. No. Thank you. Have a lovely day. Hello. Do you happen to have any change for Syrian refugees? Well, that sounds like a good call. Oh, thank you so much. Thank you very much. Enjoy your day. Change. I will take a look for you, my dear. Thank you. Thank you so much. Thank you. Any donations for Syrian refugees? Thank you. Please, I can't take it. No.
Alison Abigail Moore. Yes. You are charged with fundraising for terrorists. What? No, that can't be. You've signed a confession. But I haven't done anything. Your Honour, the defendant was picked up 4 months ago while committing the act in question. She has also confessed freely. We also have her internet browsing history. I really don't think we need to waste much more of your time. Your Honour, I object. This goes against all legal conventions. That confession is... Approach the bench. Your Honour, my client signed that confession under duress. Her family was threatened. She was beaten. All she was doing was collecting money for Syrian refugees. Syrian refugees. Your Honour, this is clearly a case of malicious prosecution. Now, I demand that you this... You demand? I'm Listen sorry. Listen to me very carefully. Do you see this book? It contains a list. A list of so-called lawyers who are known to be terrorist sympathizers. Not many work anymore. Some are even not alive anymore. Now, what is your name? Your Honor, I'd like to recuse myself from this case. I'm so sorry I can't. I have a family. I have to. Please, where? Sorry. No, where? Wait! Oh, I can't believe this is happening. Alison Moore, you are accused with funding terrorism and dealing with international terrorists outside this country. As you have confessed, I have no hesitation in sentencing you to 10 years in prison. You will be taken from this courtroom, returned to solitary confinement in a dark and windowless cell. You will have no bedding, no ventilation, no windows, no toilet, and the bare minimum of food. You will be forbidden from seeing your family. You will be frequently handcuffed and blindfolded. Your health will degrade, and as a result, the cancer that you beat 7 years ago will return. It will spread through your body. You will suffer from multiple cancerous tumors, bone fragility, and indeed, liver fibrosis. You will then be transferred to a government hospital, where only treatment you will receive will be sedative and painkillers.
هل هناك من له أسئلة؟ These guys approached me. هذا الشخص اتصل بي وطلب مني أن أكتب شيئا عنها، عن عالية، وما وجدته كان مأساويا ولم يكن شيئا أعرف عنه أي شيء. ما الذي كان مهما أن تعمله لتعد السيناريو؟ بدأت أكتشف ما أقوم به عندما أعمل على نصوص تعجبني، وما يجعلني أكتب هذا النوع من النصوص هو أنه يتطلب أمورا، وأنا بذلك أستخدم قدراتي في شيء مفيد. وهذه المسائل لها علاقة بنشر الوعي، ولتنشر الوعي تحتاج إلى طرق ذكية للقيام بذلك، ويمكنني القيام بذلك ويعجبني. هذا سؤال جيد. ليست هذه أول مرة أكتب فيلم وأنا في لندن عن الشرق الأوسط، وهو شيء يتحدث عنه الناس. هل تجعل ذلك الشخص حقيقيا؟ وما الذي ينبغي أن تقوم به حتى يكون فاعلا وله مصداقية؟ الأمر يتعلق بالناس العاديين وتحليلها. هو أنك لا تأخذ شخصا أبيض البشرة، ونعرف أن هذه الأمور لا تحدث هنا في بريطانيا، ولكن العقلية هي التي تحدث الفارق عندما تقوم بشيء صادم أو لافت، ربما يجلب الانتباه. أمل ذلك. السؤال غير مسموع أيضا. أعتقد أنك ذكرت شراكة. الرأي العام يمكن أن يحدث الفارق، ونحن نسعى إلى تغيير الرأي العام، ونريد أن نجعل الإماراتيين يتحملون مسؤولية مثل هذه الأعمال التي يقومون بها. إذن الأمر ينبغي أن يبدأ في مكان ما، لنروي قصة تجعل الناس يهتمون ونرى ما يحدث بعد ذلك. عالية هي مواطنة إماراتية، ليس كذلك؟ لكن أباها كمواطن بريطاني. ربما هي مسألة دبلوماسية. كيف إن حدوث مثل هذا في المملكة المتحدة ينعكس على الإمارات؟ من الصعب أن ننشر الوعي عن هذه طبيعة الأمور، وهو لا يعني أنه ليس أمرا مهما. التعذيب هو ممنوع بالقانون الدولي، وأيضا الناس الذين يتم حرمانهم من العلاج والرعاية الطبية ينبغي أن نهتم بهذه الأمور. ما أشير إليه هو أن إذا لم يكن مثل هذا العمل الفني يحدث مفعولا هناك لدى الجهات المسؤولة أو الشعب،
نعم فهمت ما تقوله. ولو الناس عندما يرون ذلك ويتساءلون نحن نقول إنه مواطننا. الناس في المملكة المتحدة اهتموا وربما أيضا الحكومة البريطانية اهتمت بالأمر. ربما نجعل الاتفاقات التجارية مرتبطة بحقوق الإنسان. إذا كان هناك ضغوط والرأي العام البريطاني كان له وزن. السؤال غير مسموع. لدينا بعض السيناريوهات الأخرى وأحدها في جنيفا في شهر مارس للمجلس حقوق الإنسان، وسوف نواصل حملتنا من أجل نشر الوعي بهذه الحالات. بقدر ما يكون هناك وعي بقدر ما يمكنكم أن تنجحوا في القضايا التي يمكن أن ترفعوها. هل هناك أسئلة أخرى؟ سوف ننتقل الآن إلى متحدثينا. الكلام بعيد عن الميكروفون وهو بصدد تقديم المتحدثة صوفيا كارلتن برونر. وهناك ليندون أيضا سيكون أحد المتحدثين. ومتخرج من الدراسات السياسة الدولية. وموضوع بحثه حول العلاقات الثنائية بين المملكة المتحدة والإمارات العربية المتحدة. مرحبا بالجميع، شكرا لحضوركم. أنا من الحملة الدولية من أجل الحرية في الإمارات العربية المتحدة. نحن قاعدتنا في المملكة المتحدة وندافع عن حقوق حق التعبير، حرية التعبير وغيرها من القضايا لحقوق الإنسان. سأعطيكم بعض المعلومات حول الحالة التي تثيرها هذه القضية. عليا في الحقيقة هي امرأة إماراتية وتم إيقافها في الإمارات، وهي تعاني من مرض السرطان في حالة خطرة، ولسنوات عديدة لم تحصل على أي رعاية طبية، وانتشر السرطان في جسمها ولم أصبحت غير قادرة على المشي، وتم تحويلها إلى مستشفى أخيرا، وهي الآن في مستشفى غير متخصص ولا تحصل على الرعاية الطبية المناسبة، وأسرتها يتم السماح لها بزيارتها في بطريقة غير منتظمة، وقد قدمت استئنافا لإطلاق سراحها لأسباب صحية ولكن تم رفضه.
إذا أردتم أن تغردوا حول حالتها يمكنكم أن تستخدموا عنوان هاشتاغ عليا. هذه الحالة ليست منفردة، هناك حالات عديدة في الإمارات حول أناس يتعرضون للتعذيب ولسوء المعاملة في السجون. أولا سأعطيكم فكرة عن الإمارات نفسها لأن العديد من الناس لا يعرفون عنها الكثير، وهي اتحاد 7 إمارات والعاصمة هي أبوظبي وإمارة دبي أيضا. قليلون يعرفون الإمارات 5 الأخرى. رئيس الإمارات هو في الوقت الحاضر خليفة بن زايد، ولكن عمليا ليس لا يمارس رئاسته. الحاكم هو محمد بن زايد ولي العهد، ورئيس الوزراء في الإمارات هو أمير دبي أو حاكم دبي، هي حكم ملكي. جميع العمليات السياسية تمر عبر الحاكم، والرئيس ينتخب من قبل مجلس وليس مباشرة من قبل الشعب، وهي عضو في مجلس حقوق الإنسان، وقد صادق على الإعلان العالمي لحقوق الإنسان وعلى اتفاقيات أخرى منها اتفاقية ضد التعذيب. وعندما نفكر في الإمارات هناك صورة مبهرة لأنها فيها شواطئ وبنايات شاهقة، ولكن في الواقع هذه واجهة، ووراء هذه الواجهة هناك حقيقة تقوم على القمع والتعذيب، وليس هناك أي حرية للتعبير في الإمارات، وكل من يبدي رأيه بما في ذلك المعارضة السياسية يتم إيقافه أو يكون معرضا للاعتقال. والإمارات فيها أكبر عدد من السجناء السياسيين تقريبا 200 حسب تقديراتنا. ليس هناك حرية صحافة أيضا، والإعلام مراقب وكل شيء تحت التحكم، والإنترنت أيضا مراقبة بشكل مكثف، وهناك تكنولوجيات لمراقبة أفراد الشعب، وهناك مزود واحد للخدمة بالهاتف، إذن ليس هناك سكايب أو فاست تايم أو أي تطبيقات. لا يمكن استخدام الإنترنت للقيام باتصالات هاتفية خاصة باستخدام VPN. كيف تذهب إلى هناك؟ منذ الربيع العربي في 2011 الحكومة بدأت تقمع المجتمع المدني، وأي نوع من الانتقاد أو الحديث عن النظام أو الديمقراطية بأي شكل من الأشكال يكون معرضا للخطر. مثلا الإمارات 94 في 2015 شخصا تم اعتقالهم واتهموا بأنهم حاولوا قلب نظام الحكم، وكل ما قاموا به هو محاولة توقيع وثيقة يطالبون فيها بالحرية والديمقراطية، وكان هناك محاكمة جماعية ومعظمهم لم يروا محاميهم مرة واحدة قبل المحاكمة، والعديد منهم أكدوا أنهم تعرضوا للتعذيب. وفي نهاية المحاكمة 69 شخصا تم إدانتهم و 24 تم تبرئتهم وحكم عليهم 10 أو 5 أو 15 سنة.
سجنا، لم يكن هناك، لم يسمح للصحافة الدولية، الإعلام الدولي بالحضور، وأي شخص يحاول أن ينقل معلومات عن المحاكمة يتم إيقافه أيضا. الصحفيون يتم التضييق عليهم ويمنعون من إجراء لقاءات مع عائلات المحتجزين. هذه المشكلة، مشكلة التعذيب والمحاكمات غير العادلة، أمر عادي في الإمارات يتكرر باستمرار، وهناك تقارير عنه هناك السجناء سجن انفرادي، وهناك تهديدات للعائلات ويجبرون على توقيع اعترافات، والكثير من السجناء يتم الحكم عليهم مسبقا، وهناك إخفاء قسري، وليس للمحتجزين أي صلة بالعالم الخارجي قبل أن يتم توجيه التهمة إليه، وقد يتطلب ذلك حتى سنة في بعض الحالات. إذن كيف يمكن أن يكون هناك قمع بهذا المستوى؟ هناك البعض يحاولون أن يبرروه بقوانين معينة، وهي قوانين وهي تجرم حرية التعبير على الإنترنت. لو رأينا بعض المواد القانونية، المادة 29 مثلاً، يحكم بالسجن أو بغرامة على من يسيء إلى سمعة البلد أو قادتها أو زعمائها أو رموزها. هذا يمكن تأويله بأي طريقة بطبيعة الحال. وهناك مادة أيضا تستخدم لإدانة السجناء السياسيين، لأنها تقول أن أي شيء يعتبر تشويها لسمعة الدولة. من بين من أدينوا بجريمة على الإنترنت ناصر بن غيث، وهو إماراتي مشهور، وهو مدرس واقتصادي، وكان محاضرا في فرع الإمارات من جامعة السوربون، وتحدث عن إصلاحات ديمقراطية، واشتكى من كونه تعرض للتعذيب خلال محاكمة سابقة في 2011، وتحدث عن ذلك في تويتر وغرد عن ذلك، وتم إيقافه واختفى لمدة 8 شهور، ولم يكن أحد يعرف أين هو، ثم تمت إدانته وحكم عليه ب10 سنوات سجنا، وقام بثلاثة إضرابات جوع، وأحدها استمر 75 يوما، ولا ندري إن كان مستمرا أم لا، وليس لدينا أي معلومات عن ذلك. آخر معلومات أنه كان في إضراب جوع لسبب 75 يوما. وهناك إذن عمليات، فرق عمل على الإيقاف التعسفي، وتطالب بإلقاء بإطلاق سراحه. أحمد منصور أيضا نشطاء حقوق الإنسان، وهو نشط إذن في حقوق الإنسان، وله علاقات مع منظمات حقوق الإنسان وآليات الأمم المتحدة. تم إيقافه في عام 2017 واختفى لأكثر من عام، وأخيرا تم الحكم عليه العام الماضي على 10 سنوات وغرامة بمليون درهم، هي حوالي 270,000 دولار. وقضيته أطلقت الكثير من الإدانة عالميا، وجميع هيئات حقوق الإنسان والبرلمان الأوروبي دعا إلى إطلاق سراحه فورا، وما أمنستي إنترناشنال منظمة العفو الدولية تهتم بقضيته.
لكن ما الذي يمكن أن نفعله حول هذه الانتهاكات لحقوق الإنسان غير أن ننشر الوعي، وهو ما نفعله في الوقت الحاضر. وأعتقد أنه من المهم أن نطلع الرأي العام لكي أن الحكومات الغربية تغير سياستها مع الإمارات المتحدة، وخاصة المملكة المتحدة لها علاقات قوية، ونطالب بأن أي اتفاقات قادمة خاصة تجارية تكون مرتبطة بحقوق الإنسان واحترامها. شكرا جزيلا. سأتحدث أولا عن تاريخ الإمارات والحكومة البريطانية، لأعطي فكرة حول ما الذي أوصلنا إلى هذه العلاقة بين البلدين. ينبغي أن نعود إلى 200 عام لنرى كيف بدأت هذه العلاقة بين بريطانيا، الحكام البريطانيين أو النخبة التجارية. بدأت هذه العلاقة مع حكام القبائل في الخليج، والآن اسمها الإمارات وكويت وعمان والبحرين وإيران، ولها هذه العلاقة مع شيوخ والشاه والألقاب الأخرى. والمملكة المتحدة أخذت سيطرت على البحر حتى تستطيع أن تتاجر مع الهند، لذلك كان الخليج مهما في طريق التجارة. وإلى منتصف القرن 18 كان هناك المصالح الهندية الخاصة التي تحكم الهند. إذن هذه العلاقة لم تكن مع الحكومة البريطانية، ولكن التجار البريطانيين الذين أصبحوا شبه سياسيين خلال فترة حكم الملكة فيكتوريا، ووضعوا هناك الإقامة في الخليج، ما يسمى آنذاك الخليج الفارسي. وفي إطار هذه الدول الخليج هناك أبو ظبي والبحرين وعمان وقطر ودبي، وكل هذه الدول الصغيرة التي تشكل إما دولا مستقلة أو هذه الدولة من سبع إمارات، وكانت تحت الحماية البريطانية، كانت مستعمرات بريطانية من ناحية كونها ليست في دول الكومنولث، ولكنها كانوا حلفاء لبريطانيا. والعائلات الحاكمة كانت بقيت في الحكم بفضل البريطانيين على مدى 200 عام. وعلى هذا الأساس نرى أن هناك نقص في حقوق الإنسان، لأنه ليس هناك حقوق ديمقراطية تمنح للشعوب، لأن الحكام لا يحتاجون ذلك لحكم. هم يقومون على الدعم البريطاني ثم الفرنسي ثم الأمريكي، حيث أصبح هناك قواعد عسكرية في البحرين والإمارات وقطر والكويت وعمان. وبهذه الطريقة الحكام يمكنهم أن يظلوا في الحكم،
دون أن يعطوا أي حقوق لشعوبهم، وليس هناك عقد اجتماعي كما نعرفه في المملكة المتحدة على مدى قرون. الناس استعادوا حقوقهم من الارستقراطية والملوك. إذن هناك قانون ماغنا كارتا في 1251 ووضع حدا لبعض سلطات الملك، لكن في السعودية وغيرها ليس هناك قيود على سلطة الملك. وينبغي القول بأن الوضع السياسي فيما يتعلق بالديمقراطية هو يعود إلى 800 عام، وذلك في الأساس لأن بريطانيا تدعم هذا النظام، وليس هناك سبب يدعو إلى أن تتطور الديمقراطية وأن تحصل الشعوب على حريتها ما دامت الأسر الحاكمة تسيطر على السلطة بدعم من المملكة المتحدة والولايات المتحدة وفرنسا. ويبدو من المستحيل أن يكون هناك أي مصلحة مثلا لشيخ محمد بن زايد أسرته أن تتخلى عن أي من ثرواتها أو سلطاتها، لأنها كأسر فإن أسر الحاكمة أقوى من أي دول أوروبية، أبو ظبي الصندوق السيادة هو ربما يساوي ثروة آل نهيان، وهم أغنى ربما من النرويج، لديهم من الثروات أكثر من دول مستقلة وذات سيادة. وإلى أن تتوقف المملكة المتحدة عن دعم هذه الدول فليس هناك أي دافع لها لكي تعطي حقوقا ديمقراطية لشعوبها، لأنها تخشى أن تفقد ثروتها. إذن منذ السبعينات بعد اكتشاف البترول وظهور قيمة البترودولار، هذه أموال كان هناك استثمارات عديدة في بريطانيا. هناك شيخ زايد الذي بنى مسرح شيخ زايد فيه مدرسة التجارة لندن، أعطوه قطعة أرض لأنه قدم هبة، كذلك هناك هبة من معمر القذافي. إذن ليست فقط الإمارات تستثمر هناك، إذن هم يحاولون يستخدمون كنوع من القوة الناعمة أو الدعاية لكي يكون لهم شهرة أو صيت ثقافي ويكون لديك تأثير في ذلك المجتمع. هناك المدرسة التي ذكرناها وأكستر أيضا التي لها قسم لدراسات الخليج وثمانية ملايين دولار من حاكم الشارقة وجامعة دارمين يتم تمويلها من الإمارات، وهي الجامعة التي قام فيها مافي هيدجز ببحثه. وتجدون جامعات أخرى أخذت هذه الهبات ولكن لا يتم الإعلان عنها، وإلا إذا أرادوا أن يسموا الأمر باسمهم. وبالرغم من أننا نرى رعاية من الإمارات
في هم يملكون مانشستر سيتي وملعب الإمارات لأرسنال. لم يكن الأمر كذلك، أحيانا لا يريدون أن يظهر اسمهم أو أن تلفت استثماراتهم الأنهار. هذه مقاربة حديثة نسبيا. أعتقد أنه خلال السنوات الماضية الإمارات بشكل أرادت أن تضع نفسها وتعرف بنفسها لإيجاد صفة مميزة. الكثير من الجامعات البريطانية لديها فروع في الإمارات العربية المتحدة. في الأوقات الجيدة عندما لا يوقفون باحثين بريطانيين، من الجيد أن يكون هناك هذا التبادل العلمي في هذه الجامعات، لأن هذا يوجد شيئا لمصلحة الإنسانية. لكن ينبغي التساؤل حول هذه الشراكات مع جامعات مثل كاست بزنس سكول للأعمال، وحتى كلية إمبريال لديه مركز أمراض السكري في وفي أبو ظبي والعين. مرة أخرى هذا مؤشر سيء لهذه الجامعات أن يكون لها أن يظل لها علاقات مع بلدان في لا تحترم فيها حقوق الإنسان، لأن ذلك يعطيها شرعية في العالم لا تمتلكها في الحقيقة. وينبغي أن نتساءل لماذا مثلا بيرمنغهام، جامعة بيرمنغهام احتجت عندما تم إلقاء القبض على هيدجز، وقالوا أنه لا ينبغي أن يكون لنا علاقات مع الإمارات إذا تصرفت بهذه الطريقة. وهذه الصلات إذن يتم ربما مراجعتها الآن، لكن الآن العلاقات بين الإمارات التي ما تزال توقف بريطانيين فيها حولها جدل، بينما من قبل كانت عادية. لكن هذه العلاقات الجامعية قد تتم مراجعتها والتخلي عنها. لا أتصور أن دارمي مثلا تقبل هبات من الإمارات. هناك علاقات اقتصادية، استثمروا بشكل مكثف في دوري الإنجليزي وكأس إنجلترا، وكثير سمعوا بشركة الإمارات أو بالصورة المميزة للإمارات، وهذه نوع من القوة الناعمة التي تستخدمها حكام الإمارات. هم يعملون من أجل مصلحة الحكام وليس من أجل مصلحة الإماراتيين. والاقتصاد هو اقتصاد ليس ديمقراطيا، وليس هناك ديمقراطية اقتصادية باعتبار أنه في البلدان الديمقراطية في الغرب أو حتى في بلدان مستقلة كما في آسيا، هناك بعض الحقوق التي تأتي مع العلاقات مع النظام الاقتصادي. لكن في الإمارات لم يكن هناك أبدا طبقة عاملة تتطور، لأنها تعتمد على العمالة الأجنبية الرخيصة من أندونيسيا أو الفلبين أو نيبال أو غيرها، والاقتصاد يقوم على عبودية العمال، وليس هناك حاجة إلى
توفير حقوق العمال. إذن في الأساس هو نظام يعني أن الوطنيين في البلدان الخليج تستفيد من دعم الدولة لكن لا تأتي معها حقوق، وإلى وقت بدأ الأمر لم يكن هناك ضرائب، وإذا لم يكن هناك ضرائب فالناس لا يطلبون التمثيل، لكن الاقتصاد يعاني وبدأوا يفرضون الضرائب. إذا كنت تفرض ضرائب فينبغي أن تقدم لهم تمثيلا ديمقراطيا، وسيكون هناك تحول، ويمكن أن نرى بلدانا مثل الفلبين التي تقول لا نريد أن نرى مواطنين يتم استغلالهم في الكويت والإمارات والسعودية. إذن هذه البلدان مثل الهند والفلبين وشرق إفريقيا هناك العديد منهم يذهبون إلى العمل في نظام الكفالة، وفي نظام الكفالة يعني أن دول الخليج يمكنها أن تدير اقتصادها على أساس استغلال العمال الأجانب وليس هناك حقوق للعمال، وهذا يكون مستداما فقط لأن دولا مثل نيبال مثلا هناك أناس عائلاتهم تقوم تعيش على الأموال المحولة من أعضائها الذين يعملون في مجال البناء أو في أي مجال آخر في دول الخليج. وعندما يكون هناك تغيير في النظام في الدول الآسيوية والإفريقية الشرقية بحماية مواطنيهم وعدم السماح لهم بأن يستغلوا، ربما نرى تغييرات تحدث سريعا. لكن الثروة من دول الخليج يمكن أن نراها في أماكن عديدة، في لندن، قطر وأبوظبي والكويت تملك تلك البنيات الشاهقة في لندن، ولكن أيضا ملكية ممتلكات خاصة مثل مايفير السعودية، ونرى سيارات فخمة. إذن الثروة تعود بشكل ما إلى المملكة المتحدة، لكن إلى أي مدى يساهم ذلك في الازدهار الاقتصادي لمن يعيشون في الإمارات؟ هو تأثير سلبي، لأنك سواء من الخليج أو من أذربيجان أو من الأغنياء الروسيين لديهم ممتلكات تجعل البيوت لا يستطيع الناس أن يشتروها من الإنجليز أو البريطانيين، وبالرغم من أنها هي مبالغ ضخمة فهي ليست مفيدة من الناحية الاقتصادية لأي شيء غير أن الحكومة تقول أننا نجلب تلك الاستثمارات، ولكنها لا تطور الاقتصاد بشكل إيجابي. في سويسرا مثلا لدينا بعض الأماكن، بعض المناطق التي المستثمرون الأجانب يمكن أن يشتروا فيها، وهناك مجتمعات محلية صوتت لتقول أنها لا تريد لهؤلاء الناس أن يشتروا. إذا كان هناك بلد ديمقراطي حتى في المستوى المحلي يمكن أن يكون للمجتمعات المحلية رأي في ذلك، أما لندن والمملكة المتحدة غير فاعلة في من ناحية الحكم. هناك طبقات مختلفة وهناك فساد، نسبة كبيرة من الفساد في المملكة المتحدة، ونقص في الديمقراطية تسمح للبلد أن يصبح
أو لا يعمل في مصلحة الشعب بشكل خاص. حكام دبي يملكون الكثير من الإسطبلات لخيولهم، وهذا بالرغم من أنهم أثرياء فأنهم يتلقون تمويلا من الاتحاد الأوروبي ومن سياسة الاتحاد الأوروبي، وهذه المبالغ من المال تنتقل لا تعني الكثير بالنسبة لهؤلاء الشيوخ، هي مبالغ ضئيلة. لماذا يحصلون على هذه الأموال؟ ينبغي أن تكون فضيحة، وهي مبالغ طائلة بالنسبة لبعض المزارعين، بالنسبة لهؤلاء الأشخاص الذين هم لديهم مليارات، أن يحصلوا على هذه الأموال لتربية خيول، وهذا لا يمكن أن نسميه دعما زراعيا، ويمكن أن نتساءل عن مثل هذه الممارسات. هذا نوع من الفساد الذي نجده في مختلف المستويات المختلفة في المجتمع الغربي. إذن لكي يحدث تغيير في هذه العلاقات، الأمر يرتبط بموقف المملكة المتحدة من المساءلة، والسياسيون ينبغي أن يدافعوا عن البريطانيين المحتجزين في الخارج، وأيضا الاستثمارات في المملكة المتحدة ينبغي أن تكون مرتبطة باحترام حقوق الإنسان وإجراء إصلاحات في هذا المجال، وينبغي أيضا أن نتوقف عن تسليح الإمارات التي تقوم بدور في اليمن، حيث هناك أسوأ كارثة إنسانية في العالم حاليا، وينبغي أن نتابع هذا الأمر بدون، ولا يمكنهم أن يستمروا في ذلك بدون التسليح البريطاني. إذن هذه المقاربة في العلاقات من ناحية أخلاقية ينبغي الالتزام بالجانب الأخلاقي إذن في السياسة الخارجية، بدلا من أن نراعي فقط المصالح الاقتصادية. أعتقد أنه في الولايات المتحدة كان هناك مشروع قانون للانسحاب من دعم الإمارات في الحرب. لا أدري إن كانوا قادرين في الولايات المتحدة على القيام بذلك بالنظر إلى الطريقة التي يعمل بها مجلس الشيوخ. أعتقد أنه يمكن أن يكون هناك تصويت في المملكة المتحدة والبرلمان، عندما كان هناك انتخابات حول اليمن كان هناك أغلبية في الحزب المحافظين، وحتى حزب العمال هناك أصوات تدعم ما يجري في اليمن. إذن في ديمقراطية المملكة المتحدة ربما سننتظر بعض الوقت لكي يكون هناك أغلبية في البرلمان تدعم التوقف عن دعم الإمارات والسعودية في حرب اليمن. كان هناك تصويت قبل أن ندخل إلى
العراق وفي سوريا كان هناك تصويت، لكن في اليمن لم يكن هناك تصويت حول مشاركة بريطانيا في حرب اليمن بدعم السعودية والإمارات. هي السياسة الخارجية للمملكة المتحدة التي هي بعيدة جدا عن الديمقراطية، وهم يزودون السعوديين بطائرات وهناك طيارون ويدعمون، ولا يهمهم من لم يكن هناك تصويت في المملكة المتحدة لدعم المشاركة بشكل أو بآخر في حرب اليمن، وكذلك عقود التسليح تنص على تزويد طيارين لكي يدربوا الإماراتيين أو السعوديين على استخدام الطائرات. فيما يتعلق ببلدان أخرى، لا أعتقد أنه يمكن أن نقارن. أعتقد أن تلك البلدان مثل الهند من قبل أصبحت مستقلة، الهند وما تزال ظلت إلى وقت طويل حماية حكام البلدان لديهم استقلال ذاتي، لكن لا يقدمون حقوقا للمواطنين ونشطون في حقوق الإنسان في الإمارات وبلدان الخليج يوضعون في السجون، وتلك هي العقبة في حصول في وجود استقلال حقيقي في تلك البلدان. ولا يمكن أن نقارنها بما قام به غاندي في الهند التي حصلت على استقلالها وانفصلت عن الاستعمار. شكرا لحضوركم. شكرا لصوفيا وليندون.